ሙስሊም ሙእሚን ተውሂድ ያለው ሰው ቀንን አያመልክም ማንን ነው የሚያመልከው የቀኑ ጌታን አላህን ነው የሚያመልከው ድንጋይ አያመልክም ፀሐይ ጨረቃን አያመልክም ወንዝን አያመልክም ዛፍን አያመልክም አንድ አላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው የሚያመልከው አንዳንድ ሙስሊም አቂዳውን በትክክል ካለ መገንዘቡ የተነሳ ሲደበላለቀበት እናያለን ምሳሌ በአሁን ሰዓት በየቦታው በከተማው ስለ ኢሬቻ በዓል ብዙ ነገር እናያለን ብዙ ግርግር እንሰማለን እናያለን ሙስሊም አላህ Subhanahu Wa Ta'ala ሌሊት ወነሃር ነው የሚያመሰግነው በቀን 17 ጊዜ በዋጅብነት አልহামዱሊላህ ረቢል ዓለሚን ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ያመሰግናል ይህ አቂዳ ያለው ተውሂድ ያለው ሰው የሚተገብር ጉዳይ አይደለም ሽርክ ነው ሽርክ ደግሞ ከባድ ወንጀል ነው አንዳንድ ቦታ ከባህል ጋር የተደበላለቁ ሽርኮች በሁሉም ማህበረሰቦች ውስጥ አሉ ኢሬቻም ከእንደዛ አይነቶች ውስጥ አንዱ ነው ብዙ ታሪካዊ አመጣጡን የሚያውቁ ሰዎች በግልጽ የሚያስቀምጡት ምሁራን የጉዳዩ ባለቤቶችን የሚሉ ሰዎች የኛ የዋቅፈታ እምነት ተከታዮች ሃይማኖታዊ መገለጫ ነው ይላሉ እኛ ግን ሙስሊሞች ነን ዲናችን አቂዳ ነው ተውሂድ ነው እስላም ነው ላ ኢላሃ ኢላላህ ነው ከእንደዚህ አይነት ኮንፊውዥን ግራ መጋባት ምንድነው በምንድነው አቂዳ ሰሒሓ ንጹህ የሆነ አቂዳ ከቁርአን ከሐዲስ የተወሰደ አቂዳን ማወቅ እሱን መኖር እሱን መተግበር ይሉንታ ሊይዝህ አይገባም ሰሞኑን በሁሉም ሃይማኖቶች ውስጥ የሽርክ አይነቶች ነው የምታየው لكن أنت مسلم تعبد الله وحده لا شريك له متافقروا مؤمن مسلم الله أنه ليلا وكال قنم يافقروا كالله وجم ياملكوا أنه ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ومن الله سبحانه وتعالى أنهم يودوا نزاركم ياملكوا أتشون يودوا أتشار إذن أحبتي في الله عقيدة قدها إلهي ድርድር መሞዳሞድ ሙዳሃና መመሳሰል መቀባባት አይሰራም ከባድ ነው ሽርክ ላይ የሞተ ሰው አላህ አይምረውም ከአላህ ውጪ ሌላን ያመለከ የሆነች ለአላህ ብቻ የተገባችን ነገርን በአንድ በሆነ አጋጣሚ እንኳን ለሌላ አካል ያደረገው እንደሆነ አላህ አይምረውም እስካልተውበት ድረስ ማለት ነው لزين الله سبحانه وتعالى ولو أشركوا نبياتوችን ዝርዝር ይነግረንና سورة الأنعام ላይ እነዚህ በክብር የተገለጹ ነብያቶች إبراهيم وتلك حجتنا أتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم ووهبنا له إسحاق ويعقوب إيالي يزرزر እነዚህ ነብያቶችን بكبر كتراتشو ولا من الال ولو أشركوا هؤلاء الأنبياء هؤلاء الرسل هؤلاء الأجلاء فيهم أولو العزم نزيه تكبرت يلاقت مرتوج شرك بسروا إلى الله لحبط عنهم ما كانوا يعملون سراوتشاتشو بمولو ابس الدرقباتشوال بعد وجهاتهم يقروا نبر الى الله سبحانه وتعالى كسارة ነው شرك كسرت ነው የሚያስከተለው ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين شرك مشرك دنيانم آخرانم يكسر إلى الله سبحانه وتعالى خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين نبياتنا دقمو تخصيص أدرقوا ليت والله من آلات يا محمد يتكبرك سيد ولد آدمنا
يا الله وداجنا النبي عليه الصلاة والسلام لو كنت متخذا خليلا لاتخذت أبا بكر خليلا ولكن خليلي الرحمن خليل الله نبي عليه الصلاة والسلام الله من آلاته يا محمد لئن أشركت لا يحبطن عملك ولا تكونن من الخاسرين بالله شرك بهن سأمولوا أفرد منهم يبلاو لا يحبطن عمله الناس ولا تكونن من الخاسرين كخساري وچنتونا الليلة شوال إذن أحبتي في الله إن لي نيابة عمد ولت بصحيح حديث بما الشام ملكو يتنققوا لن ولت بعلاتنا تشالون من نامدنا تشو عيد الأضحى وعيد الفطر انتهى من هذا كمان من هذا فن الله أقرتون أقللوا لنا كذا وتشالوا نقر أي ملكتنا يلا نص صريح قرتو سقيم راسي النوم كذا وتشالوا نقر إذن أيها الأحبة